السلام عليكم ورحمة الله وبركاته. راح نبدأ إن شاء الله لا بريمير فيديو في إن سيري دي فيديو بور لو موديول دو سيستيم أ ميكرو بروسيسور. لا فيديو الأول هذا راح نبداو كامل بلا ريبريزونطاسيون دي نومبر بينار. راح نشوفو بلي كومون ريبريزونتي دي نومبر بينار. راح نشوفو بلي on peut représenter ce nombre soit sous forme non signée, c'est-à-dire des nombres positifs seulement, soit sous forme de nombre signé وين عندنا nombre positif et nombre négatif. Les nombres positifs et négatifs, il peut prendre une autre représentation اللي هي complément A1. غادي يكونوا des nombres positifs et des nombres négatifs ou sous forme de complément A2. راح نشوفوا chaque type de représentation وحدها. Voilà, نبداو بلا première forme, c'est-à-dire le nombre non signé. لهنا بالنسبة لي نومبر بوزيتيف رايحين يكونوا لا ميم راح تكون عندهم لا ميم ريبريزونطاسيون سوا بور لي نومبر نون سيني لي نومبر سيني كومبليمون 1 ولا كومبليمون A2. سادير الشي اللي راح يهمنا بزاف هو كومون ريبريزونتي لي نومبر نيجاتيف. هنا نبداو بلي نومبر نون سيني. نبداو نشوفو كيفاه ريبريزونتي لو نومبر نون سيني. قلنا في لو نومبر نون سيني سادير راح يريبريزونتي سيلمون لي نومبر بوزيتيف. سيتادير قال مثلا إذا كان عندي 3 ريبريزونتي 3. إذا كنت نخدم مثلا سو فورم دو 4 بيت. عندنا الميكرو بروسيسور تاعنا اللي راح نقراوه سي ان ميكرو بروسيسور 8 بيت. مي هنا اون سوبوز بلي عندي 4 بيت بور دي ريزون دو سامبليفيكاسيون باش نسامبليفيو لي شوز. راح نريبريزونتي لو نومبر تاعي سو فورم دو 4 بيت. سادير واش راح يكون عندي لهنا؟ راح يكون عندي 0 0 1 1. هذا بور لو بلوس 3. لهنا لو موان 3 ما عنديش. سادير اون بو با ريبريزونتي لو موان 3. اون بو با ريبريزونتي لو موان 3. On ne peut pas la représenter. سي بون. هذا بالنسبة لي نومبر نون سيني. دوكا نروحو دوزيام تيب دو نومبر اللي هما لي نومبر سيني. لهنا لي نومبر سيني معناه نقدر ريبريزونتي لو نومبر بوزيتيف ونقدر ريبريزونتي لو نومبر نيجاتيف. سيتادير كون يكون عندي نومبر بوزيتيف مثلا بلوس 3. إذا كنت نخدم سور 4 بيت راح ريبريزونتي بالشكل هذا 0 0 1 1. أما إذا كنت نخدم سو فورم دو 8 بيت راح ريبريزونتيه بالشكل هذا. فوالا بور لو موان 3 راح نقاردي لو ام اس بي لو ماكسيموم سينيفيكانت بيت. هذا راح نقارديه سو فورم دو بيت دو سين. راح يولي عندي لهنا بالشكل هذا. يكون عندي لهنا 1 0 1 1. إذا كان سو بيت راح نقاردي هذا لو ام اس بي تاعي هو هذا. وين راح يكونوا ليما. فوالا هذا لهنا اللي نسميه لو ام اس بي ماكسيموم سينيفيكانت بيت. هذا لو ام اس بي راح يكون بيت دو سين. سيتادير سي لو ام اس بي ام اس بي تيكال 0 كيف عندنا بلي لو نومبر تاعي نومبر راح يكون بوزيتيف. إذا كان لو ام اس بي يساوي 1 اش راح يكافئ لنا؟ يكافئ لنا لو نومبر اي نيجاتيف. فوالا دونك راح نشوفو لا بلاج دو فارياسيون. معنى لا بلاج دو فارياسيون راح نشوفو مين يتغير. إذا كان مثلا عندي 4 بيت ولا 8 بيت قداه نقدر ريبريزونتي النومبر. إذا كان لو نومبر إذا كان سو فورم إذا كانوا لي نومبر تاعي هاذو سيني. راح نشوفو دوكا لا بلاج دو فارياسيون. لا بلاج من راح تكون؟ راح تكون 2 يبدا من موان 2 بيسونس 1 موان 1
moins 1 jusqu'à A 2 puissance n moins 1 moins 1. 1 c'est quoi? 1 c'est maintenant le nombre de bits. C'est-à-dire في le cas مثلا وين يكون عندي si n مثلا est égal à 4 n يساوي 4 باش يكون عندي le nombre c'est-à-dire عندي هنا 2 puissance 1 moins 2 puissance 3 moins 1 حتى لوين؟ حتى 2 puissance 3 moins 1 c'est-à-dire 2 moins 7 8 moins 1 حتى لوين؟ حتى 7. إذا كان n يساوي لهنا 8 راح يكون عندي من moins 2 puissance 7 moins 1 حتى لوين؟ حتى 2 puissance 7 moins 1 c'est-à-dire من وين؟ غيكون عندي من 128 moins 1 معناه 127 حتى 127. شوف بلي هنا المجموع تاع لي نومبر هو عندي 127 بلس 27 245 بلس لو زيرو يتبريزونتا على دو فورم سي راح يولي عندي لهنا باسكو لهنا زيرو راح يكون عندي لهنا زيرو. إذا كان عندي لو نومبر دو سين مثلا كان هذا نومبر دو سين هذا البيت دو سين إذا كان هذا واش راح نقول؟ راح نقول عليه بلي زيرو. مام هذا واش راح نقول عليه؟ نقول عليه بلي زيرو سي قادر يكون نقدر نسميوه زيرو بلس اي زيرو مو. هنا راح يكون عندي 245 254 بلس 2 256 اللي هي تساوي لنا 2 بيسونس 8 اللي هو مجموع الأرقام. هذا بالنسبة لي نومبر سيني. دوكا راح نشوفو لا تروازيام كاتيجوري اللي هي لا تروازيام فورم دو ريبريزونطاسيون اللي هي complément A1. Complément A1. Le complément A1 tout simplement راح ننفرسي le nombre. قال مثلا إذا كان عندي مثلا جو travaille sur 4 bits باش غيكون عندي لهنا إذا كان عندي مثلا بلس 3 باش غيكون يساوي 0 0 1 1. لو موان 3 واش راح يكون؟ لو موان 3 واش راح يساوي؟ راح ننفرسي سمينا له كومبليمون معناه كل رقم راح نكملو هذا واش يكملو 0 هذا 0 هذا 1 هذا 1 راح ننفرسي. علاش سمينا له كومبليمون A1؟ نشوفو لهنا إذا كان عندي أنا عندي مثلا 3 ب 4 بيت معناها قدر نقدر ريبريزونتي بهم نومبر نقدر ريبريزونتي من 0 0 0 0 لحتى وين؟ حتى 15 هذا آخر نومبر. تدير هنا إذا كان عندي 3 لا سمينا لو كومبليمون واش هو واش نزيدو 3 تدير 3 واش ناجوتيلو نومبر ناجوتيلو باش يعطيلي 15 اللي هو آخر عدد في لا باز على ديك اللي سميناه إذا كان عندي 4 بيت على دي سميناه لو كومبليمون. سادير هنا واش راح نديرو نقول بلي عندي 3 بلس 12 إيكال 15 اللي هو لو كومبليمون اللي هو هذا في البينار نقراوه 12 مي هنا في الكومبليمون A1 هذا العدد واش راح يريبريزونتي؟ راح يريبريزونتي لي موان 3 سادير علاه كون نحب نعرفو قال مثلا واش هو هذا العدد إذا كان هذا العدد راه في الكومبليمون A1 كي نحب نعرفو واش هو واش راه يريبريزونتي لي نعاود نرجعو الكومبليمون A1 نعاود نرجعو كومبليمون A1 نديرو كومبليمون A1 يعطي لي هذا كي يعطي لي هذا نلقى بلي 3 نفهم اوتوماتيكمون بلي هذا راه يريبريزونتي لو موان 3 فوالا. بالنسبة لابلاج دو فارياسيون راح يكون بنفس راح يكون نقدر ريبريزونتي لي مام نومبر تاع لي نومبر لي بيت سين. لاج دو فارياسيون راح يكون من موان دو بيسونس ان موان 1 parenthèse jusqu'à deux puissance n moins 1 moins 1 c'est-à-dire نفس الطريقة إذا كان عندي n يساوي كاوي بيت إذا كان عندي n يساوي 8 واش راح نقدر ريبريزونتي؟ راح ريبريزونتي moins 2 puissance 7 moins 1 n 2 puissance 7 moins 1 اللي هي
من moins 127 jusqu'à 127. هنا البروبليم اللي عندي مع الكومبليمون A1. البروبليم اللي عندي هنا مع الكومبليمون A1 سي البروبليم دو زيرو. إذا هنا لو زيرو كيف راح ريبريزونتيه؟ إذا كنت نخدم سور 4 بيت ولا سور 4 بيت نخدم سور 8 بيت باغ إكزومبل. هنا عندي هذا لو زيرو. سادير وهذا واش هو كي نديرو كومبليمون A1 هذا لو زيرو كي نديرو كومبليمون A1 واش غيقول لي؟ راح يقول لي عندي 1 1 1 1 1 1 1 1. هذا سموه لو زيرو بوزيتيف. زيرو بوزيتيف هذا سموه لو زيرو نيجاتيف. سي بور سا نلقى المجموع تاعهم هو هنا الأعداد 127 زائد 127 245 بلس لي دو زيرو هاذو زيرو بوزيتيف و زيرو نيجاتيف راح يكون عندي 127 فوا 2 بلس 2 راح يعطيلي 256 نومبر. فوالا هذا لهنا عندنا البروبليم تاع لو زيرو بوزيتيف اي لو زيرو نيجاتيف. بالنسبة للكومبليمون A1 A2 هذا المشكل راح يتنحى إن شاء الله في الكومبليمون A2. راح نشوفو لو كومبليمون A2. نشوفو هنا لو كومبليمون A2. مشهور الكومبليمون A2 هو نفس لو كومبليمون A1 تو سامبلومون راح نزيد 1. لهنا قال مثلا إذا شدينا النومبر 3 سيبوز بلي جو طرافاي سور 4 بيت نبدو إن شاء الله ان إكزومبل تاع 8 بيت. لهنا إذا كان عندي لو 3 بلس 3 واش راح يكون؟ هو 0 0 1 1. الكومبليمون A2 كيف راح نحسبو؟ راح ندير كومبليمون A1 تاع هذاكا من بعد نزيد لها 3 ومن بعد نزيد لها 1 راح تحصل على كومبليمون A2 اللي هو 1 0 1 1. هذا واش نقول؟ هذا لو كومبليمون A2 تاع 3 سيتادير هذا شنو هو؟ سي موان هذا سي لو موان 3. يا باغ إكزومبل إذا كنت نخدم سور 8 بيت واش راح يكون؟ إذا كنت نخدم سور 8 بيت راح يكون عندي لو 3 هو بلس 3 هو هكذا. الكومبليمون A2 تاعو واش راح يكون؟ راح نانفيرسي لهنا 0 0 نزيد 1 هنا 1 0. من قبل بالنسبة لهنا واش شفنا بلي لا سمينا لو كومبليمون A1 بالنسبة للكومبليمون A قلنا واش يولي نزيدو باش يولي 15. هنا اللي نزيد واش هو العدد اللي نزيدو باش يولي 16. هنا نحسب لا باز قال مثلا عندي 2 4 2 بيسونس 4 كدا نقدر ريبريزونتي بها 16 شيفر. سادير نحوس أنا قال مثلا هنا عندي لو 3 بلس كوا إيكال 16. معناها راح ندير 3 بلس 13 تساوي 16 وهذا هو العدد 13. مي في كومبليمون A2 نقراه موان 3. سي لا ميم شوز لهنا راح نشوفو شو هو العدد اللي نزيدو لهنا. اللي نزيدو هنا لو 3 كي نخدم سور 8 بيت واش هو العدد اللي نزيدو لو 3 باش يعطيلي 256 اللي هو 3 بلس 253 تساوي لي 256. هذا هو 253 في البينار العادي. مي هو واش يمثل موان 3 في كومبليمون A2. فوالا هذا بالنسبة للكومبليمون A2. سي لا ميم شوز بالنسبة لو MSB. لو MSB توجور ريبريزونتي لو بيت دو سين. MSB توجور ريبريزونتي لو بيت دو سين. هذا لو ماكسيموم سيغنيفيكانت بيت. هذا سي لا ميم شوز لو ماكسيموم سيغنيفيكانت بيت. معناها إذا كان لو MSB يساوينا 0 واش يكافئنا؟ يكافئنا بلي لو نومبر
est positive. إذا كان لو ام اس بي يساوي لنا 1 اش راح يكافئ؟ يكافئ بلي لو نومبر اي نيجاتيف. فوالا. لهنا il reste une chose. أنا كي نحب نعرف باغ اكزومبل مثلا عطاني لو نومبر هذه اللي تهمنا بزاف ثاني، عطاني لو نومبر مثلا، عطاني لو نومبر هذا مثلا، وقال لي لو نومبر هذا راهو ريبريزونتي في الكومبليمون ا 2. قال لي لو نومبر هذا واش يساوي؟ واش يساوي؟ انا ما نقدرش نعرفو دو سيت فاصون باسكو ما على باليش واش يساوي. واش غندير له؟ راح ندير له كومبليمون ا 2 تاعو باش نقدر نعرف واش يساوي لو نومبر هذا في لا رياليتي. نشد له لو نومبر هذا، ندير له كومبليمون ا 1، بعد نزيد له 1، اش يصير عندي لهنا؟ 0 1 0 1 1 0. هذا لو نومبر سي كوا؟ سي 4. لا سي بلوس 4. سيتادير هذا سي كوا؟ هذا سي لو موان 4 نتاعو في الكومبليمون ا 2. فوالا. الكومبليمون ا 2 هذا سي لا فورم تاع ولا لا ريبريزونطاسيون تاع لو موان 4. لهنا بالنسبه للبروبليم تاع لو زيرو ما كانش لهنا. علاه ما كانش؟ لهنا نشوف بلي عندي اذا كان عندي 0 0 0 0 0 0 0 0 اذا كنت نخدم سيرفي بيت كومبليمون ا تاعو واش راح يساوي؟ راح يولي هكذا كامل ديزان، بعد نزيد له 1 وراح نحسب لهنا واش يولي عندي 0 1 0 1 0 1 0 1 0 1 0 1 0. بعد عندي هذا لو 1. هذا لو 1 ما يهمنيش لهنا، علاه؟ بيسك هذا سي اوفر فلو، هذا ديباسيت لو 8 بيت. هنا ماشي نهزو اون كونسيديراسيون. شنو عندنا لهنا؟ نشوف بلي هذا المام زيرو اللي عندي لهنا هو المام زيرو اللي عندي لهنا. سي بور سا لابلاج دو فارياسيون هنا نلقاوه يختلف. لابلاج دو فارياسيون هنا من يبداو وين يخلصوا لي نومبر. راح نشوف لهنا لابلاج دو فارياسيون تبدا من موان دو بيسونس ان موان زا، ما عنديش هنا موان زا جوسكا 2 puissance n moins 1 moins 1. c'est-à-dire إذا كان ال 1 تاعي يساوي، إذا كان ال 1 يساوي 4 اش غيكون عندي لهنا؟ عندي moins 2 puissance 3 حتى لوين 2 puissance 2 1 moins 1. c'est-à-dire لهنا من moins 8 حتى ل 7 بلوتو. إذا كان عندي n يساوي 8 اش غيكون عندي؟ راح يكون عندي من موان دو بيسونس 8 دو بيسونس 7 لوين دو بيسونس 7 موان 1 معناها من موان 128 ماشي 127 حتى 127. هنا واش يولي لو نومبر المجموع تاعهم؟ عندي المجموع هنا 128 بلس 127 بلس لو زيرو اللي هو بلس 1 واش راح يساوي لي؟ يعطيني 256 نومبر اللي هو 2 بيسونس 8. فوالا. هذا تو سكي كونسيرن لي لا ريبريزونطاسيون دي نومبر بينار في الكومبليمون في لي 3 فورم، في لي 4 فورم، نومبر نون سيني، نومبر سيني، كومبليمون 1 اي كومبليمون 2. في لا فيديو الجاي ان شاء الله راح نشوفوا كومون فير لي اوبيراسيون d'addition et de soustraction en complément A et en complément A2. وبالتوفيق إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.